ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات
لكم بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين بے شک سب تو پہلا گھر جڑا زمین تے بنایا گیا ہے اللہ پاک دا گھر سی مکے شہر دے اندر برکتاں والا ہے کہ جہاناں واسطے ہدایت یہ دے وچ بڑیاں نشانیاں نے ایک نشانیاں وچوں مقام ابراہیم پتھر بھی نشانی ہے جڑا بندہ اس شہر دے اندر اس گھر دے اندر داخل ہو گیا امن چ داخل ہو گیا تے اللہ واسطے لوکاں دے ذمے حج فرض دے بیت اللہ دی جنوں اللہ پاک نے طاقت دتی ہے تے جڑا بندہ جان بوجھ کے حج نہیں کردا کفر کردا ہے اللہ پاک فرماندے نے ایو جے بندیاں دی میں نو لوڑ ہی کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار اڑ گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اج دا 27 اپریل 2007 دا خطبہ جمعہ اے دے اندر سورہ آل عمران دی چوتھے پارے وچوں دو آیتاں پڑھیاں نے اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تساں نوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے دینا تچ اللہ سبحانہ نے دے دسے کہ ایس زمین تے سب تو پہلا گھر ہے تے اللہ دا گھر سی سب تو پہلا گھر جڑا زمین تے بنیا ہے نا ان اول بیت وضع للناس للذی ببکتا سب تو پہلا سارا پانی پانی سی اللہ پاک دا ارادہ بنیا کہ میں زمین بناوا اللہ سبحانہ نے جتھے مکہ مکرمہ بیت اللہ ہے نا اس جگہ تے جیوے مکھن دا پیڑا ہوتا ہے نا اللہ سبحانہ نے اس طریقے نال ایتھو زمین بھی پیدا کیتی جتھے بیت اللہ ہے سبحان اللہ کتنی برکت والی جگہ کہ سب تو پہلا گھر سب تو پہلا گھر ہی بیت اللہ اللہ بابا جی آدم علیہ السلام زمین تے آئے تے او جی جنت دیا بہارا سی نا او کوئی نہیں بڑے پریشان جائے اللہ کریم نے فرمایا آدم تو مکے چلا جا اوتھے میرا ایک کاری اللہ نے ایک موتی نماز کبا موتی نماز اوتھے نازل کیتا فرمایا جا جا کے او دا طواف کر تینوں میں اوہی سرور عطا فرما دیا گا بابا جی ہندوستان چ پھر اوتھے گئے مکے اللہ تعالی بھی لے جائے تے مینوں بھی لے جائے
پچھلے جمعہ میں دسیا سی کہ نبی علیہ الصلوۃ والسلام کی شادی 24-25 سال کی عمر بی بی خدیجہ نال ہوئی، بی بی خدیجہ کی عمر 40 سال تے نبی پاک کی عمر 24-25 سال، یعنی کہ 15 سال دا فرق، لیکن خدیجہ خدیجہ نبی علیہ السلام بیٹھے بھی فرمایا کرتے سی کہ خدیجہ خدیجہ ہی، خدیجہ خدیجہ ہی رضی اللہ تعالی عنہا. اللہ پاک نے اپنے محبوب نو سیدہ خدیجہ وچوں دو بیٹے تے چار بیٹیاں عطا فرمائیاں. اس لحاظ نال بھی حضرت خدیجہ دی بڑی شان، اللہ پاک نے اپنے محبوب نو پہلا بیٹا عطا فرمایا، میرے نبی نے وہ نام قاسم رکھیا، پہلے بیٹے دا نام قاسم، تے قاسم دی کنیت تے میرے مصطفیٰ نے اپنی کنیت ابو القاسم رکھی. پھر اللہ پاک نے اپنے محبوب نو بیٹی عطا فرمائی، حضرت قاسم بچپن چی بہت ہو گئے، اللہ پاک نے اپنے محبوب نو پھر بیٹی عطا فرمائی، میرے نبی نے نام زینب رکھیا، پھر اللہ پاک نے بیٹی دیتی، پھر میرے نبی نے نام رقیہ رکھیا، پھر اللہ پاک نے بیٹی دیتی، میرے نبی نے نام سیدہ ام کلثوم رکھیا، پھر اللہ پاک نے اپنے محبوب نو سیدہ خدیجہ وچوں بیٹی عطا فرمائی، میرے نبی نے او دا نام حضرت فاطمہ رکھیا رضی اللہ تعالی عنہ. پھر اللہ پاک نے اپنے محبوب نو بیٹا عطا فرمایا، میرے پاک محمد نے او دا نام عبداللہ رکھیا، طیب تے طاہر رکھیا او دا نام. ایک اللہ پاک نے بیٹا مدینے جا کے میرے نبی نو دتا، بی بی ماریہ قبطیہ وچوں اللہ پاک دے پاک پیغمبر نے او دا نام حضرت ابراہیم رکھیا. اللہ دیاں مرضیاں نے نام بیٹے میرے نبی دی زندگی چی فوت ہو گئے، بچپن چی بیٹے فوت ہو گئے، ابراہیم 18 مہینے دے ہو کے فوت ہو گئے، عبداللہ طاہر قاسم بچپن چی فوت ہو گئے، میرے نبی دا دوسرا بیٹا فوت ہویا، سکا چاچا ابو لہب بولیاں ماردا ہے، کہندا ہے نسل چل دی تے پتراں تو چل دی محمد صلی اللہ علیہ وسلم دے نورانی نرینہ اولاد بچپن چی فوت ہو گئی، جب تک نبی پاک زندہ نے ایدا نام باقی رہ گا، جدو نبی پاک دنیا تو ٹر گئے کسے نام ہی نہیں لینا، انہاں نے دل جوئی کرن دے بجائے میرے پاک محمد نو پریشان کیتا، آپ نو تانے دیتے، آپ نو بولیاں ماریاں، جے تو سچا نبی ہوندو تیرے بیٹے ہی فوت ہو جیتی، پر اللہ دیاں مرضیاں نے زندگیاں بھی دین والا ہوئے تے مارن والا بھی ہوئی. اللہ پاک نے فرمایا، محبوبا تینو پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اللہ سونے میرے سکے چاچے بولیاں پہ مار دینے، ابو جہل بولیاں پہ مار دائیں، اللہ فرما دینے اِنَّا آتَيْنَا کَلْ کَوْسَرْ اِنَّا آتَيْنَا کَلْ کَوْسَرْ، محبوبان ابھی توانو کوثر عطا فرما دیتا ہے، عہدے کوثر دے دیتا ہے، یا کثرت نال اینی روحانی اولاد دے دیتی ہے، سونے آم جتھے میرا نام ہوئے گا اتھے تیرا بھی نام ہوئے گا. کیوں جی ابو جال کسی آپ دے پتر دا نہ رکھے، یا ابو لا بھی رکھے ہوئے،
اِنَّا آتَيْنَا کَلْ کَوْسَر سونے تانو اسی عہدے کوثر دے دتا ہے یا پھر روحانی اولاد اینی کثرت نال دے دتی ہے قیامت دیاں کنداں تک ہر جگہ تے تیرے چرچے ہون گے وَصَلِّ لِرَبِّكَ وَانْحَر اپنے رب دے واسطے نمازاں بھی پڑھو قربانیاں بھی کرو اِنَّا شَانِعَكَ هُوَ الْأَبْتَر محبوبہ یہ تینو ابتراں دے نے تو ابتر نہیں تیرے دشمن ابتر نے اللہ اکبر اللہ اے تاتی میرے مصطفیٰ دی اولاد تے جدو آپ دی عمر ہوئی نا 35 سال 30 سال دا بندہ ہو جائے نا یا 33 سال دا تے فل جوان ہوندا ہے اے جوانی کی 32-33 سال دی جنت اللہ پاک نے جنتی بابا عمر بھی یہی دینی ہر بندہ نا 33 سال کا جوان ہوئے گا 33 سال کی جین و جوانی عیسیٰ پیغمبر لینی ہے نا آپ بابے نہیں اتنے ہون گے جوان ہون گے بڈھے بھی جوان ہون گے ایتھے جوان ہونے گولیاں کھانیاں پیندیاں نے نا اسے بغیر گولیاں بھی جوان اللہ جوانی نصیب فرمائے بڑھے آتے کا کسی نے جیتا نہیں نہ کرنا کیوں جی کسی کا وال چٹا ہو جائے ان چنگا لگتا ہے نہیں چنگا لگتا یہ پٹے گا تو اسے دو نکل پہن گے یہ کا بھی جوانی اور جوانی تے ہوئے جڑی صدا رہن والی میرے نبی دیاں مشہوریاں اینیاں ہو چکیاں نے جڑا وعدہ کردے نے سچا وعدہ کردے نے لوکی صادق کہہ کے بلاندے نے امین کہہ کے بلاندے نے میرے محمد دا نام لے کے بلاندے ہی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم صادق کہہ کے بلاندے نے ایمان تا رکھ جاندے نے فیصلے کرواندے نے میرے نبی دا گوانڈیاں نال بھی بڑا چنگا سلوک ہے مسافراں نال بھی بڑا چنگا سلوک ہے کمزوراں نال بھی بڑا چنگا سلوک ہے 35 سال دی عمر میرے نبی دی ہو گئی تے بیت اللہ خستہ حالت وچ ہو گیا ہے دیواراں پرانیاں ہو چکیاں نے تے جڑا خزانہ بیت اللہ تے جمع ہوندا ہے ویکھو اللہ دے کم انہاں نے نا ایک چوبچہ بنایا سی بیت اللہ چ وہ جڑے پیسے پوسے جمع ہوتے سی نا اتنے چوبچے چ اگے ان تک رواج ہٹ گیا نا اگے لوگ پنڈا چ نا مسیتاں چ تیل پاؤندے سن مولوی جی جمعرات ویلے نال گل نہیں باہر رکھ دیندے سی اج جمعرات لوکا تیل پانا ہے شکر جان چھٹی اتوں کی اللہ اکبر اللہ تے ہن پیسے لوگ پاندے پیسے دیندے علی دے پیسے پان کی لوڑ ہی کوئی جی جمعرات ہوئے بانگا لے اگلے لگوٹے کٹ کے سپیکر کے دوالے ہو جاندے یا جمعرات اللہ اکبر اللہ کئیوں بڑی تیاری رہتی بھی جمعرات آوے جمعرات آوے فقیر بھی بھوت پیندے نے باہر کا کعبۃ اللہ نو نا لوگ نظرانے پیش کرتے پیسے تیلے جو چیز پجنی وہ ایک چوچا بڑھیا سی سارا مال وہ جمع وہ بیت اللہ دا مال کھاندے نہیں سی مسیح دا پیسہ وہ کھاندے نہیں سی دے اللہ پاک تو صدقے جاواں اللہ نے اس خزانے دی راکھی واسطے ایک سپ رکھیا سی وہ سپ چھجلی خلار کے بیت اللہ دے خزانے تے بیٹھا رہندا سی کہ کسے بندے دی جرت نہیں سی ہوندی بیت اللہ دے خزانے دے لاگے چلا جائیں تے دنے کسے ویلے او خزان او سپ بیت اللہ دی دیوار تے آ کے بیٹھ جاندا سی ہوا پکڑ واسطے مکے والیاں نے ویکھیا کئی بندے پین چور پین ڈاکو پین چور غور کریا جے دوستوں او اللہ دے حوصلے کڈے نے چور پین
رات اللہ جانے کیویں انہاں دا لایا بیت اللہ دا خزانہ چوری کر کے لے گئے کچھ سونے دے بنے ہرن کچھ تلواراں کچھ پیتا تیلا انہاں چوراں دا تا لگیا رات براتے کڈ کے لے گئے اے مکے والے کہن لگے اسی تاں مرے چنگے ہاں کہ اللہ دے گھر دے بیت اللہ دا خزانہ چوری ہو گیا ہے اونج وی دیواراں ڈگن ڈگن پیاں کر دیاں نے ادھروں مکے اک ہڑ آ گیا پانی دا سیلاب آ گیا جڑا بیت اللہ دے کولوں دی گزریا ایویں لگدا سی جویں بیت اللہ دیاں دیواراں ڈگ پین دیاں پر مکے والیاں نے پروگرام بنایا اللہ پاک دا گھر نویں سرے تو تعمیر کر دئیے بیت اللہ نویں سرے تو بنا دئیے پر کسے دی ضرورت نہیں سی پیندی کہ بیت اللہ دی دیوار نو گرا دے پتھر ڈیگ دے انہاں نو پتا سی جنہاں نے اللہ دے گھر دے نال اللہ دی کر دیا ویرانیاں سوچیاں اللہ نے قرآن خانے خراب کر چھڈے نے ہن ڈر دے کندا ڈگن وی نہ کتے عذاب نہ آ جائے جے جی وی انہاں دا کرے کہ بیت اللہ نویں سرو تعمیر کریے حضرت اسماعیل علیہ السلام نے جڑا بیت اللہ بنایا سی نا تے ابراہیم علیہ السلام نے اودیاں دیواراں نو ہاتھ اونچیا سی نو ہاتھ آ فٹ تو نکلے نا اگے لوگ ہتھاں دا حساب لا دے کہ کنے ٹچ تیر پیا بیت اللہ یعنی کہ کوٹھے تے کنے ہاتھ اونچا کوٹا آ بابیاں نوں پتہ ہے اگے لوگ نا ہاتھ مل کے کام کردے سی ہور فٹ آ گئے بارکت نو ہاتھ نٹ اچیا دیوار یعنی کہ ایک ہاتھ ڈیڑھ فٹ کا ہوتا ہے ایڈیا کندا بیت اللہ دیا اچیا کہ بیت اللہ تے چھت کوئی نہیں کہنے لگے بھی یہ کندا ڈائیے کہ پھر نویں سرے بنائیے اور ڈرتا ماں کا پتر کو لاگے بھی نہ ہو بیت اللہ کی کندھ کون ٹا دے ہوں کوئی سارے مسلمانوں ورگے تھوڑے سی نے مسجد تو پکھا لا کے لے جا کے ویچ لیا کڑی ویچ کے نشہ پورا کر لیا قرآن مسجد تو ویچ دیتے غلام ویچ دیتے ایسے مسجد کے نا تے مانگ کے تے کھا لٹ دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے یہ نا تھا ایک چودھری ولید بن مغیرہ نامی بندہ بڈھا بندہ سی کہتا میں ہوں کھادی پیتی بیٹھا ہوا میری عمر وڈیری ہو گئی میں ایک بیت اللہ دا پتھر اکھیڑنا کدال لے کے بیت اللہ دی دیوار تے چڑھ گیا تے نال کہندا کی اللہ سونے ساڈا تیرا گھر ڈان دا مقصد نہیں ہے گا ساڈا مقصد اے اسی تیرے گھر نو نویں سروں تعمیر کر دئیے اللہ جے منظور ہے تینوں تے سانو دیواراں گراؤں دی توفیق دے دی انہیں کدال ماریا پتھر بیت اللہ دا اکھیڑیا تے پتھر اے دے ہتھوں رش کے پھر بیت اللہ دی دیوار تے جا کے لگ گیا تے کہن لگا اج رات جے میں کڈ گیا مینوں رات نو کچھ نہ ہویا تے سمجھو اللہ دی مرضی وی ساڈے نال کچھ ہویا تے مینوں ہوئے گا تسی تا بچ جاؤ گے نا شیر ہوئی تے بابے نو کچھ نہیں ہویا اونا ہی ٹاؤ دیوارا ٹاؤ دیوارا ٹاتی دس لے دیوارا صاف کر دی تے جیڑی اصلی بنیاد سی نا بیت اللہ دی اصلی اونوں کدال پایا نا وہ پتھروں کے لیے تے سارا مکہ ہی کمب گیا مطلب کی اللہ دا آرڈر سی بس ادو تھلے تسی نہیں جانا ویسے تے بیت اللہ دی دیوارا تھلے تک نے نا جتھوں تک زمین ہے بیت اللہ دی دیوارا اتھوں تک اللہ اے ہن ذرا غور کریا جی اچی بان اعلان کر کے نا چودھریاں نے اعلان کیتا اچی بان کر کے اعلان کیتا کہن لگے مکے دیو چودھریوں
اے کر اللہ پاک دا جے ایتھے رنڈیاں دی کمائی نہ لایا جے ایتھے کتیاں دی لڑائی دے پیسے نہ لایا جے ایتھے سودی پیسے نہ لایا جے ایتھے ہیرا پھیری دا مال نہ لایا جے اے بیت اللہ اللہ دا کارے ایتھے اپنے رزق حلال دی کمائی بیت اللہ تے خرچ کرنی ہے دیوار جیڑی ہے نا یہ فلانے قبیلے بنانی اور دیوار فلانے قبیلے بنانی اور دیوار فلاں قبیلے بنانی پچھلی دیوار فلاں قبیلے بنانی کہ لگے بجٹ کا حساب لاؤ پیسے حساب لاؤ چھت کی نہیں کچھ پا سکا گے حساب نہ آیا نہ پیسے تھوڑے پورے مکے چو لال دے روپیے ہی انے کٹھے نہ ہوئے اللہ پورے مکے شہر دے چودھریاں کولو نہ انے حلال دے روپیے نہ کٹھے ہو کے پورے بیت اللہ تے چھت پائی کہہ لو کوئی جگہ چھڑ دیو حتیم والے پاس چھ ہاتھ جگہ چھڑ دی یعنی کہ دس فٹ وہ جگہ چڑی ہوں جڑا بندہ بیت اللہ ویخ کے آیا نا میں دسن لگا کہ وہ نگاہ اتنے پہنچے بیت اللہ دے نال نا جیڑی بیت اللہ دی دیوار ہے نا وہ اینج کر کے نا ایک تھڑی لگی چار چپیرے آدیا نو پتا جڑی عمرے تے گیا جائے اہ بیت اللہ نو جیسے ٹاسنا ہوتا ہے نا اینج کر کے نا تھڑی لگی نال جڑی حتیم والی جگہ ہے وہ بھی اصلی جگہ وہ جا کر کے ٹاسنا لگا نا وہ بھی بیت اللہ دی اصلی جگہ ہے یعنی کہ اصلی جگہ وہ بھی بیت اللہ دے وچ ہے یہ تو اتنے جاؤ گے تو موقع بنے گا گل پھر گل سمجھ جائے گی دعا کرو اللہ اتنے لے جائے گا اور جی کرتا جی موڈے تو پھڑ کے بیٹھے جی تھوڑا جی نہیں کرتا اللہ بھائی تاری محبت قبول فرمائے اللہ سارا لا جا تیرے کی مشکل ہے تیرا گھر ہی ویکنا آتا کہڑا اتنے رہنا ہے جی وہ بڑا کرتا جی کرنا ہے نا بابا جی سلسام رحمت اللہ علیہ یاد آ گئے اللہ انہوں کی قبر منور فرمائے پتا کیا مس جب نہیں سی کہ آدھے اللہ مدت ہو گئی سکھ دیا چودھری نہیں سی وہ سردار نہیں سی ماڑو جہا بندہ سی غریب جہا مولوی معلوم ہوتا اج پیسے نالی ہوں اج تو جب کرایہ رب ادو ہوں لکھان سے کروڑوں روپیہ والوں اج نصیب نہیں تو مولوی صاحب ورگیا رب دو دو رب لا لینا آدھے نے اللہ مدت ہو گئی سکھ دیا ہوں جوگی ساگ بنان نو جی کر دام تیرے کر دے دوالے بج بج کے اللہ تیری آپان نو جی کر دکھ سات چکر بیت اللہ دے لیانے نے تے ایک چکر بیت اللہ دا ایک سو بھی گز دا ایک سو بھی گز دا ایک چکر تے سترہ چکرا دے کنے گز بنے اٹھ سو تے چالی گز بنے ستہ چکرا دے تے بابا جی آندے نے تے تیرے گھر دے دوالے بج بج کے اللہ تیری آپان نو جی کر دام تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتے ایک نماز دی لکھ مل دی اتے عمرہ لگان نو جی کر دام لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ ہاں مندڑے چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دکھ
تے جدو چلے گا پھر کی کہندے نے غور کریں دوستاں آندے نے اللہ مالک لکھ لکھ شکر تیرا اللہ مالک لکھ لکھ شکر تیرا جوگی سانگ دیا سدرا اتار لیا تیرے گھر دے دوالے بج بج کے تواف دیا موجا مار لیا تیرا گھر بھی دتا تیرا در بھی دتا تیرے در وچ رکھ رکھ سر بھی دتا جتے ایک نماز دی لکھ مل دی اوتے سینکڑے نماز گزار لیا پنتالی بار گیا پنتالی وار غریب جہ مولوی پنتالی وار جدو ہو گیا نا بڈھے پھر وہ جوانی والا موسم یاد آ گیا نارے آ گئی یاد مہنگائی مہنگائی کنی ہوگی جدو میں پہلی بار اج تک گیا تھا ادو 27,000 سے 410 روپیے لگتے تھے 1987 27,410 روپیے ایسی 2,00,000 ہو جانا اب جان واسطے ماڑے بندے گوائے بابا جی جب گئے نا آخری بار ہو گئے بڈھے اج کر کے بیت اللہ کے سامنے کھڑے تے دل کی پڑاپ کٹ ڈین پتا کی آدھے آدھے اللہ شہد ہوں میں آیا نہیں جانا پتا تو لگ جاتا نا زندگی کا اے اللہ شاید ہوں میں آیا نہیں جانا بڈھا بدل ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چنڈا دل وی تے میں تھو منایا نہیں جانا اے جدو ویندا اے کر دے اج میرا ایک دوست مولوی صاحب اللہ تلوانڈی دا ایک جمعہ وی پڑھا کے گیا جو میں پہلا والدہ کل فوت ہوئی دعا کرو اللہ جنت عطا فرمائے کہتا میں کرو جب نکلتا تھا نا میری ماں دعا کر دی تھی اللہ تینوں حج کرا یہ ماوا دیا دعا نے نا اللہ جنہ دیا ماوا ٹر گئی نے جنت عطا فرما اپنے دل دی بات کرنے جدو ویندا کر دے حج دی تیاری اگو کھمب لوا کس دے تے مارا اڈاری انہوں نے جمکے مدینے دی بھاری ولا ماں کیویں ودایا نہیں جانا تو آپے ہی اہدے تے احسان کر دے اہدے مکے رہن دے سامان کر دے حکومت رعایا نو فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ شاید ہوں میں تو آیا نہیں جان دیواراں ونڈ لیا مکے والے نے کہن لگے حلال دے پیسے لانے نے مل کے حلال لانا اتنے حرام دی کمائی نہیں لانی دیواراں آپ اپنے قبیلے اچیاں کر رہے ہیں میں سمجھنا اللہ پاک نے جیڑی حتیم والی جگہ چھڑوائی ہے وہ جان کے چھڑوائی ہے تاکہ غریب ہی میرے گھر چ داخل ہو سکن مائی ایشا صدیقہ طہرہ مطہرہ رضی اللہ عنہا کہندیاں نے سونے نبیاں میرا جی کرتا ہے میں بیت اللہ دے اندر داخل ہو کے نمازاں پڑھاں آپ فرماندے نے نہیں ایسا جڑی حتیم والی جگہ ہے بیت اللہ دی اصلی جگہ ایتھے پڑھ نماز اور بندہ کوشش کرے تے اوتھے دو رکعتاں پڑھن دا موقع مل جاندا ہے دیواراں اونچی ہو گئی ادھر بیت اللہ جڑا ہے نا ایک چوکور دی شکل چ یعنی کہ تقریباً
ਉਨਾ ਹੀ ਲੰਬਾ ਤੇ ਉਨਾ ਹੀ ਚੌੜਾ, ਐਵੇਂ ਥੋੜੀ ਜਿਹੀ ਲੰਬਾਈ ਘੱਟ ਹੈ। 55 ਗਦ ਤਕਰੀਬਨ ਲੰਬਾਈ ਤੇ 45 ਗਦ ਤਕਰੀਬਨ ਚੌੜਾਈ, ਜਿਹੜਾ ਮੌਜੂਦਾ ਬੈਤੁੱਲਾ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਐਸਾ ਮੇਰਾ ਜੀ ਕਰਦਾ ਕਿ ਮੈਂ ਬੈਤੁੱਲਾ ਨੂੰ ਨਾ ਨਵੇਂ ਸਿਰੋਂ ਤਾਮੀਰ ਕਰਾਂ, ਤੇ ਜਿਹੜੀ ਆ ਜਗ੍ਹਾ ਹਤੀਮ ਵਾਲੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਵੀ ਵਿੱਚੇ ਪਾ ਦਿਆਂ ਤੇ ਦੋ ਦਰਵਾਜ਼ੇ ਰੱਖਦੇ ਹਾਂ, ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਇੱਧਰ ਇੱਕ ਉੱਧਰ, ਉੱਧਰੋਂ ਲੋਕ ਦਾਖਲ ਹੋਣ, ਇੱਧਰੋਂ ਨਿਕਲ ਜਾਣ, ਇੱਧਰੋਂ ਦਾਖਲ ਹੋਣ, ਉੱਧਰੋਂ ਨਿਕਲ ਜਾਣ। ਪਰ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕਰਦਾ ਕਿ ਮੇਰੀ ਕੌਮ ਕਹਿ ਗਈ, ਐਸਾ ਤੇਰੀ ਕੌਮ ਕਹਿ ਗਈ ਕਿ ਨਵੀਂ ਨਵੇਂ ਕੰਮ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ। ਦੀਵਾਰਾਂ ਉੱਚੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ। ਬਾਬਾ ਜੀ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਨੇ ਜਦੋਂ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾਇਆ ਸੀ, ਜਦੋਂ ਹਜਰੇ ਅਸਦ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪਹੁੰਚੇ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਬੇਟਾ ਇਸਮਾਇਲ, ਇੱਥੇ ਕੁਝ ਸੋਨਾ ਜਿਹਾ ਪੱਥਰ ਲਿਆਉਣਾ, ਐਸ ਗੁੱਠ ਤੇ ਸੋਨਾ ਜਿਹਾ ਪੱਥਰ ਲਾ ਦੇਈਏ। ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਇਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਇੱਧਰ ਪਹਾੜੀਆਂ ਤੋਂ ਪੱਥਰ ਲੱਭਣ ਗਏ ਤੇ ਅੱਗੋਂ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਤੁਰੇ ਆਣ। ਜਬਰੀਲ ਨੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਪੱਥਰ ਚੁੱਕਿਆ ਹੈ। ਹਜਰੇ ਅਸਵਦ, ਮੈਂ ਅੱਜ ਹੀ ਜਾਮੇ ਤਿਰਮਿਜ਼ੀ ਚ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਸੀ, ਇਹ ਜੰਤੀ ਪੱਥਰ ਏ, ਜਦੋਂ ਜੰਨਤ ਚੋਂ ਆਇਆ ਸੀ ਤੇ ਚਿੱਟਾ ਦੁੱਧ ਵਰਗਾ ਸੀ, ਦੁੱਧ ਵਰਗਾ ਚਿੱਟਾ, ਤੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਹੁਣ ਕਾਲਾ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਹਜਰੇ ਅਸਵਦ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਕਾਲਾ ਪੱਥਰ। ਤੇ ਕੀਮਤੀ ਕਿੰਨਾ? ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦਾ ਜੀ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੇ ਰੱਬ ਨਾਲ ਮੁਸਾਫਾ ਕਰਾਂ, ਹਜਰੇ ਅਸਵਦ ਉਹ ਜਾ ਕੇ ਹੱਥ ਲਾ ਲਵੇ। ਜਿਹਦਾ ਜੀ ਕਰਦਾ ਹੈ, ਤਾਰੀਖ ਤਬਰੀ ਚ ਲਿਖਿਆ ਹੈ, ਜਿਹਦਾ ਜੀ ਕਰਦਾ ਹੈ ਮੈਂ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਮੁਸਾਫੇ ਕਰਾਂ, ਅੱਲਾ ਦੇ ਜਾ ਕੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਲੈ, ਇਵੇਂ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਸਾਫੇ ਪਿਆ ਕਰਨਾ। ਇੱਕ ਇਹ ਪੱਥਰ, ਇੱਕ ਰੁਕਨੇ ਯਮਾਨੀ ਪੱਥਰ, ਰੁਕਨੇ ਯਮਾਨੀ ਨੂੰ ਹੱਥ ਲਾਉਣਾ ਹੈ, ਹਜਰੇ ਅਸਵਦ ਨੂੰ ਬੋਸਾ ਦੇਣਾ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੋਵਾਂ ਪੱਥਰਾਂ ਨੂੰ ਬੋਸ, ਯਾਨੀ ਕਿ ਇੱਕ ਨੂੰ ਹੱਥ ਲਗਾਉਂਦਾ ਦੂਜੇ ਨੂੰ ਬੋਸਾ ਦਿੰਦਾ ਹੈ, ਇਹ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਦੋਵੇਂ ਪੱਥਰ ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਹੋਣਗੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅੱਖਾਂ ਵੀ ਦਿੱਤੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਜ਼ਬਾਨ ਵੀ ਦਿੱਤੀ ਹੋਏਗੀ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਣਗੇ, ਪੱਥਰੋ ਸਿਆਣ ਲਵੋ, ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਬੋਸੇ ਦਿੱਤੇ ਨੇ ਮੈਂ ਜੰਨਤ ਦਾ ਲਾਟ ਫਰਮਾ ਦੇਵਾਂਗਾ। ਅੱਲਾ ਦੁਗਰੇ ਇਮਾਨ ਨੂੰ ਬਸ ਮਤ ਕਰਨਾ, ਹੱਥ ਲੈਣਾ, ਅਜੇ ਅਸੂਲ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕੋਲ ਹੋਵੇ ਤੇ ਬੋਸਾ ਦੇਣਾ, ਜੇ ਕੋਲ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਹੱਥ ਲੱਗ ਜਾ ਹੱਥ ਲਾ ਲੈਣਾ, ਤੇ ਜੇ ਹੱਥ ਨਾ ਲੱਗ ਰਿਹਾ ਦੂਰੇ ਕਰ ਦੇਣਾ ਇਸ਼ਾਰਾ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਜਦੋਂ ਵੀ ਦਾਹ ਵਾਲੇ ਦਿਨ ਇੱਕ ਹੋਰ ਬੋਸਾ ਲਿਆ ਫਿਰ ਇਸ਼ਾਰੇ ਹੀ ਕਰਦੇ ਰਹਿਣਗੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਮੇਰੀ ਉਮਰ ਸੌਖੀ ਰਹੇ, ਕਿਉਂਕਿ ਉੱਥੇ ਬੜੀ ਦੇਰ ਲੱਗਦੀ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਉਸ ਪੱਥਰ ਦੇ ਬੋਸੇ ਲੈਣ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇਗੀ। ਜਦੋਂ ਉਸ ਪੱਥਰ ਤੇ ਆਏ ਨਾ, ਉਹ ਪੱਥਰ ਬੜਾ ਕੀਮਤੀ ਸੀ, ਹੁਣ ਸਾਰੇ ਚੌਧਰੀ ਆਖਣ ਵੀ ਪੱਥਰ ਲੈ ਲੈਣਾ, ਜੇ ਆ ਸੜਕ ਬਣਾਉਣ ਤੇ MLA ਦੀ ਤਖਤੀ ਲੱਗਦੀ, MPA ਦੀ ਤਖਤੀ, ਕਿਸੇ ਨਾਜ਼ਮ ਦੀ ਤਖਤੀ। ਮੈਂ ਤੇ ਹੈਰਾਨ ਵੀ ਇਹ ਤਖਤੀਆਂ ਹੀ ਲਿਖਵਾ ਕੇ ਲਾਂਗੀ, ਮਾਂ ਦਾ ਸੂਤਰ ਵੇਖ ਕੇ ਸੜਕ ਬਣਵਾਈ, ਵੀ ਚੋਦੇ ਪੈਸੇ ਤੂੰ ਖਾਧੇ ਨਾਲ ਆਪਦੀ ਤਖਤੀ ਲਾਉਣ ਡਿਆ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਇਸ ਮੁਲਕ ਦੇ ਹਾਲ ਚ ਰਹਿਮ ਫਰਮਾਇਆ, ਤੇ ਖਾਸ ਕਰਕੇ ਸਾਡੇ ਜ਼ਿਲ੍ਹੇ ਦੇ ਹਾਲ ਚ ਰਹਿਮ ਫਰਮਾਇਆ। ਆ ਇਹ ਉਜਰੇ ਨੂੰ ਲੰਘ ਜਾਈਏ ਨਾ, ਜੋ ਹੀ ਉਜਰੇ ਦੀ ਹੱਦ ਲੰਘੇ ਤੇ ਸੜਕ ਟੁੱਟੀ, ਕਸੂਰ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਸੜਕਾਂ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਟੁੱਟੀਆਂ। ਖਰੇ MLA ਤੇ MPA ਪਤਾ ਨਹੀਂ ਹੈਗੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਸ ਜ਼ਿਲ੍ਹੇ 'ਚ।
اللہ تے دلے دے حال تے رحم فرمائے. چوڑیاں جاؤ ادھر سڑک ٹوٹی, قصور جاؤ ادھر ٹوٹی, کلن پور جاؤ ادھر ٹوٹی, راجوال جاؤ ادھر ٹوٹی, لاہور جاؤ اتوں بھی ٹوٹی. اللہ پاک ساڈے حال تے رحم فرمائے. جب ووٹ لینے ہوئے نا پھر آخان گی تے پرانے خدمت گزار جی پرانے, اللہ بھی انہوں کتنے بلے لا دے ساری پلا دے جان کو سڑک ہی بن جائے. آن آس ملے ٹرانسفارمر پر سونا سڑیا کسی پوچھا ہی نہیں. اللہ ساڈے حال تے رحم فرمائے. باہر کب اور حجرے اسود دی واری آئی نا, کوئی چودھریاں دا حق میرا بنتا ہے, دوجاں دا میرا بنتا ہے, تلواراں پھڑ لیاں اسلحہ لے کے میدان چا گئے, تو بھی بہتا حقدار تھوڑا ہی ایک, حق تا میرا بنتا ہے, بچ سیانے بندے بھی ہوندے نے. ابو امیہ مخزومی بول کے کہن لگا, لڑو نا جھگڑو نا, ایک گل میں کر دینا وا, جڑا سویرے بابے حرم تو پہلا آئے گا جو او فیصلہ کرے گا سارے منظور کر لیا جی. صدقے جاواں جتھے میرا محمد ہوئے صلی اللہ علیہ وسلم, اللہ پاک نو اتھے کسے دا فیصلہ وارا ہی نہیں کھاندا. دل چڑھیا تے سارے تو پہلا میرے نبی تشریف لے آئے, سارے نے ویکھیا تے کہن لگے رضینا رضینا ہاد الامینو, رضینا ہاد الامینو, رضینا محمد جو فیصلہ کرے گا وہی منظور. کڈی شان والا نبی, اللہ نے ایڈا سیاڑا بندہ تو پیدا ہی نہیں کیتا جنہ میرا محمد سیاڑا صلی اللہ علیہ وسلم. کی گل جی آپ پتھر لانا کوئی والا میں لانا کوئی والا میں لانا, فرمایا میں تھوڑا چوڑا ایک منٹ ہی نبت دینا ایک منٹ سونے تو تگڑا کیوں نہیں بنیا, سانو اگے تھوڑے تو امید بھی ہے کوئی تگڑا. اور میں پچھاڑ سارے پچھاڑ نبی پاک نے نا چادر لا لی, اور غور کریا جی چادر لا لی حضور نے تے اج کر کے نا چادر بچھا دی, چادر وڈی ساری لے کر میرے مصطفیٰ نے بچھا دی. حجرے اسود اپنے مبارک ہتھاں نال چکیا تے چادر دے وچ کر رکھ دتا. تے فرمایا جدا جدا جی کردا ہے نا میں حجرے اسود چکنا, آپ میں چادر دیا کنیاں پھڑ لو پھڑو پلے. وہ کوادروں لگ پیا کوادروں لگ پیا کوادروں لگ پیا جدا جی کردا سی نا سارے نے پلیا پر فرما دیوار کے کول لا چ دیوار کے کول لا کے فرما سارے پیچھے ہٹ گئے, سارے پیچھے ہٹ گئے. میرے مصطفیٰ نے پتھر چکیا تے دیوار تو لگ دیوار دے وچ نصب کر دیتا. جو فلسفیوں سے حل نہ ہوا, نقطہ وروں سے کھول نہ سکا, وہ راز ایک کملی والے نے بتلا دیا چاند اشاروں میں. سارے مسئلے حل ہو گئے, بیت اللہ دیا دیوار پیا اچیا ہوندیاں نے, نبی پاک دی عمر 35 سال دی. آپ فرما دے میں بھی اپنے موڈیاں دے پتھر چک چک کے لیا کے بیت اللہ دے لا کے رکھدا سی. کون فرما رہے نے محمد یارو, تو ٹائم ہی بڑا قیمتی جڑا اللہ دے گھر چ لگ جائے, وہ پیسہ ہی بڑا قیمتی جڑا مسیتے لگ جائے اللہ دے گھر. صحیح بخاری چ لکھی ہے عباس کہنے لگے محمد چاچا جی سن تے پیار بڑا سی چاچے پتریے دا, کہنے لگے محمد تسی موڈے دے پتھر چک کے لیا دے پتھر وجدے نے تے چادر کھول کے نا تھلو موڑے دے رکھ, موڑے رکھ کے نا یہ پتھر رکھ کے. آپ یہ بخاری دی حدیث, آپ نے فرمایا میں اپنا تہ بند کھول کے نا چادر کھول کے موڈے تے رکھ لی, پتھر چوک کے ٹرن لگے تو میں ڈگ پیا. میں بھی میں بے ہوش ہو گیا
اور میں ہوش آئی نا، میں آخیا میرا تہ بدل لیاؤ، میرا تہ بدل لیاؤ، چتر لیاؤ. ابا آپ فرما دے نے، حضرت عباس فرما دے نے، اس تو بعد نبی پاک نو کسے برنا ویکھیا ہی نہیں، ادو ہی ویکھیا. یعنی کہ ایڈا حیا والا پیغمبر، ایڈیا شرما والا پیغمبر، پتھر آپ چک چک کے لیا رہا کابے واسطے بیت اللہ دی دیوار لی. اور تو اپنی کوٹھی لی پتھر لیا سکنے، اپنی دکان لی پتھر لیا سکنے، مسجد لی نہیں لیا سکتا. تھی تانو توفیق ہی نہیں مل سکتی. اے شانا اللہ نے دیتی ہے، محمد کریم نو دیتی ہے، کسی غریب درویش نو دیتی ہے. دیوار اچیاں پہ آدی نے، پندرہ ہاتھ اچی دیوار کر دیتی گئی، پندرہ ہاتھ اچی دیوار. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے، ایک رومی مستری سی، باقوم رامی، باقوم نامی مستری رومی، یہ نام باقوم سی، روم دے رہن والا سی. اے مستری دے مزدوری طے ہو چکی سی، تے جدے ایک کشتی دیا پھٹیاں ٹوٹ گئی سی، کشتی ٹوٹ گئی سی. وہ کشتی دیا پھٹیاں مول لے لیتی گئی سن، مستری بھی لب گیا، چھت پان لی پھٹے بھی لب گئے. تے جگہ دے پیر فرما دے نے، بیت اللہ تے چھے تھمے کھڑے کر دیتے گئے، چھے ستون کھڑے کر دیتے گئے، تے کعبہ اللہ بھی چھت پا دیتی گئی. اللہ، اے اللہ پاک دے گھر دی چھت، اے سادتا اللہ پاک نے اپنے پاک پیغمبر محمد کریم نو دتیاں صلی اللہ علیہ وسلم. 35 سال دی عمر چ نبی پاک نے بیت اللہ بنایا. کیڑا بیت اللہ؟ جدے بارے چ قرآن کہہ رہا ہے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکاً وہدا للعالمین. سب کو پہلا گھر جڑا زمین تے بنیا ہے، اللہ پاک دا گھر بیت اللہ بنیا ہے، جہان واسطے ہدایت بھی ہے، تے بیت اللہ برکت والی بھی جگہ ہے. ہر روز بیت اللہ تے 120 رحمتاں نازل ہوندیاں نے، 120 رحمت روزانہ بیت اللہ تے نازل ہوندی، 60 رحمتاں انہاں لئی جڑے بیت اللہ دا طواف کردے نے. اللہ نصیب فرما دے. چوبی گھنٹے صرف نماز دے ویلے نہیں، نہیں تو چوبی کو گھر ایسا ہے جا چوبی گھنٹے طواف ہوگی. اللہ اس گھر کا طواف نصیب فرمائے. 60 رحمتاں انہاں لئی جڑے بیت اللہ دا طواف کرتے ہیں، تے 40 رحمت انہاں لئی جڑے بیت اللہ چ نماز پڑھتے ہیں. ایتھے سوال پیدا ہوتا ہے بھی نماز پڑھنے واسطے پڑھیا، نماز پڑھنے والے واسطے تھوڑی رحمت، تے طواف والے لئی بہتیاں. یہ جواب محدثین نے دیتا ہے بھی نماز تے ایتھے ہی پڑھتے ہیں، الہ آباد بھی لاہور بھی فرد نے، کہ طواف صرف مکے بیت اللہ کا ہی، اور کسی چیز کا طواف نہیں. اس واسطے نا جو طواف کرتے ہیں نا، وہ 60 رحمت، 40 رحمت انہوں نے جڑے بیت اللہ چ نماز پڑھتے ہیں، کہ 20 رحمت انہوں نے جڑے سارے ملک دے بابے طواف نہیں کر سکتے، اج کر کے بیٹھے ویکھی جاتے ہیں.
کئی اما تے بابے طواف کرن جو گے تا نہیں او صرف ویکھن جو گے کیوں جی ہندی نہ پتراں نوں رب نے پہلاں توفیق ہی نہیں دتی پیسے ہی کوئی نہیں سن بڈھا ہو کے مائی باپ گئے نے اما بڈھی ہو کے گئی ہے بابا بڈھا ہو کے گیا ہے اللہ دے نے چل ہونی میرے گھر جا گیا ہے اج کر کے ویلا بیٹھا ویکھی جا میں تیرے تے وی رحمت نازل فرما دیاں گا بلکہ ایمان دی پہلی نظر پی جائے بیت اللہ تے پہلی جھاتی پی ہے بیت اللہ تے اتوں آواز آ دی میرے گھر نوں ایمان نال ویخ لیا اساں تیری زندگی دے گناہ دھو دتے نے انہوں ویکھے گناہ معاف سبحان اللہ سبحان اللہ اگے اللہ دے فی آیات بینات مکے بیت اللہ در بڑیاں نشانیاں نے کوئی جانور حرم دی حد داخل ہو جاتے دوجا جانور حملہ نہیں سی کرتا میں ویکھے نے بیت اللہ دے اتوں جانور لنگر تو بھی کترا جاندے نے اوتے ابابیلا نے نکے نکے گھر حرم وچ بنائے نے ابا بھی ویکھے جی نا وہ جتنے نہر کا پل ہوگا نا چھوٹے کالے جانور ہوں تو مٹی کا گھر بنا مکے بات بڑی صفائی ہے تو کئی بھی جگہ تو جی کرکین کا گھر ہوں نا ایویں نکے نکے گھر بنا مٹی دیکھ میں کربی نو پوچھا بھی تھی آ نہیں لا دے انہیں آخیا سی مرنا یہ تو اللہ کی فوج ہے اللہ آیا تم بھائی نہ تن اللہ دے میرے گھر چ بڑی نشانیاں نے اتنے سے بھی رحمت کا پرنالا بھی اتنے ملتزم بھی ملتزم تے جڑا بندہ ہاتھ پا کے چمڑ جاتا ہے انج کر کے کعبۃ اللہ کی دلیل نو ملتزم کہندے نے جڑا بندہ بیت اللہ کی دلیل پھڑ کے سینا بیت اللہ دے سیر نہ لا لینا ہے اللہ دے نے ہوں جی آخے گا میں اوے ہی کر دیواں گا ہوں جو میرے گھر کی دلیل پھڑ کسی کی دلیل پھڑی تو موڑنا ہے بابا جی نے بڑی پیاری بات کی آدھے تیرے بوئے سندے کعبے دی دلیل چومنا تیرے کعبے سندے بوئے دی دلیل چوملا حضرے اسود سنے ایک ایک چیز چوملا ردی نہ ترکاری لاگے او لین دین تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دیکھ یہ مولانا کتے پیار چی کہہ گئے نے اون چومنا صرف حضرے اسود نہیں پتہ کو بندہ وے بھلیکھے چ پی جائے ٹھیک ہے میں تیرے گھر سجدا نہیں یہ ٹھیک ہے میں تیرے گھر پھپتا نہیں جڑا سجدہ تینوں لائق وہ میرا سجدہ نہیں پر لڑی ہنجو آسم سامنوں پرو لین دین تیرے بوڑے وچ بہ کے اللہ رو لین دیکھ تیرا در چھڈ کتے جاواں میرے مالکا حضرت سفیان سوری رحمت اللہ علیہ طواف کر رہے بیت اللہ اگے کہ ایک بندہ اور طواف کر رہا اتوں ایک آواز آئے گی آواز آواز کی آواز دین والا بات کیا کہ فخرج من بیتی فخرج من بیتی اوے میرے گھر کا طواف کرن والیا میرے گھر چو نکل جا سفیان سوری بڑے بڑے محدث کہندے نے میں اس کول پوچھیا بزرگو تہاڈا نام کی ہے انہیں وہی نام دسیا جڑا اتوں آ رہا سی
میں کیا گھر والا کہندا میرے گھروں نکل جا تو سوا اچھی اچھی پڑھ لے لبیک اللہم لبیک وہ آنا میرے گھروں نکل جا تو سوا رہا یا اللہ میں حاضر میں حاضر میں حاضر گھر والا کہ میرے گھروں نکل جا تو آ کے میں حاضر یہ کہندا حضرت جی سن لو اے آواز تا میرے کناں چ وی پی رہی اے پر مینو یہ دسو میں آ گھر چھڈ کے تے جاواں کتھے یہ کی کہہ رہے ہوئے گٹ تیرا در چھڈ کتھے جاواں میرے مالکا میرا تیرے بنو کوئی نہیں او سچے خالقہ بس مینو اپنے در وچ کھلو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے فی آیا تم بھئی نا تم مقام و ابراہیم بیت اللہ دروازے تو نا ایں کر کے نا ایک پاسے نا پتھر پیا وہ من من جاری لگی سلہرے رنگ کی وہ تو جائے کر کے دھیان ماری ہے نا کہ بابا جی ابراہیم علیہ السلام کے پیروں کے نشان لگے رہے انہوں کہتے نا مقام ابراہیم صحیح ابن خزیمہ چ لکھے ہیں یہ بھی پتھر جنت چ آیا سی آیا کاہدے لئی سی بابا جی نے کندھ کر لی سی نا بیت اللہ کی دیوار کے پٹے پوٹے دے کو نہیں سی نہ مال سن نہ گوڑا سمان سی یا اللہ میں کندھ کیوں اچھی کرا اللہ نے فرمایا میں ایک پتھر کر دینا یہ اتنے کلو جائیں یا اللہ جب اگا ترنا ہوا تو اچیا ہونا تو پھر اللہ نے فرمایا یہ تر لفٹ کا کام دیتی جائے گا اگا ٹرے گا تو اگا نو ٹر پے گا اچا ہوگا تو اچا ہو جائے گا پتھر کہتا اللہ نے لفٹ ہی کر دیتی یہ نو اللہ نے فی ہے آیا تم بھائی نا مقام ابراہیم اے مقام ابراہیم آیا بھائی نا جب بیت اللہ بن گیا اللہ نے اعلان کر واسدن فی الناس بالحج کر فلان یا اللہ میری آواز کتنے جائے گی فرمایا کہ پتھر تے کھلو جا مقام ابراہیم پتھر یا اللہ پھر اللہ نے کرنا جو گلا پال گلا پالی اللہ نے پتھر لگا تو اتار ہو میں اب جی تاریخ پڑھ رہا تھی پتھر اتار لگ جو ہوتا ہویا جو ہوتا ہویا نا ادھر ابو قبیس پہاڑی ادھر دوسری پہاڑی ادھر تیسری پہاڑی وہ جرا پتھر نہیں پہاڑیاں تو بھی اچا ہو گیا پہاڑیاں تو پتھر اچا اللہ نے میں کنا چاہیے انگلا کیا اللہ دے لیے پھر میں ادھر منہ کر کے آواز کر لوگوں میں گھر بنایا اللہ راج کر لیا آج بابا جی سوچی پہ گئی یا اللہ دس بندے سن لین گے میری آواز پندرہ بندے سن لین گے بیس سن لین گے تھی والے اعلان اللہ نے فرمایا علیک البلاغ علیک الاذان و علینا البلاغ اعلان تو کر دے قیامت تک جنی دنیا نہیں پہنچا میں دیاں یہی تھی ہے آیت بینات مقام و ابراہیم من دخلہ کان آمنا جڑا اسے داخل ہو گیا امن سے داخل ہو گیا وللہ علی الناس حج البیت تے جنہاں کول پیسے موجود نے صحت موجود ہے انہاں تے حج فرض ہے ممن کفر تیرا جان بوجھ کے حج نہیں کرتا انہیں کفر کیتا ہے پلاٹ لے لینا ہے پتر دے ویاہ تے 6 لاکھ لا لینا ہے اے جناب اور پوچھے گڈی 10 لاکھ دی لے لینا ہے حج کرن لگیا نو پھڑکی پیندی کئی نے پتر تھی جوان ہوئے حج فرض ہو جاندی کدی پوچھا بھی تھی جوان ہو تے گڈی بندہ لے سکدا ہے کہ نہیں کوچی 10-20 لاکھ دی بنا سکدی اے پوچھے حج کر لگے تینوں مسئلے یاد آ جاندے نے دعا کرو اللہ قسمت چ فرما دے آخر دعوانا الحمدللہ رب العالمین بیمارہ